ኣብ መንጎ ሓይልታት ኢትዮጵያን ሱዳንን ጎንፂ ከም ዝተፈጥረ ክልቲአን ሃገራት ኣረጋጊፀን ሰራዊት ኢትዮጵያን ምልሻታቱን ናብ ግዛኣት ሱዳን ጀብል ኣቡታየር ብምእታው ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን መጥቃዓት ከም ዝፈፀሙ መንግስቲ ሱዳን ከሲሱ መንግስቲ ኢትዮጵያ እውን ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን ስጉምቲ ከም ዝወሰደ ተኣሚኑሎ ናይ ንፅጋብ ኣዳልያቶ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ምስ ሓይልታት ትግራይ ይዋግአሉ ኣብ ዘሎ እዋን ኣብዚ ቕነ ኣብ ደቡብ ሱዳንን ኢትዮጵያን ካልእ ሓድሽ ጎንፂ ተወሊዑ ሰራዊት ምክልኻል ሱዳን ሰራዊትን ምልሻታትን ኢትዮጵያ ኣብ ልዕሊኦም መጥቃዕቲ ከም ዝፈፀሙ ገሊጹ በቲ መጥቃዕቲ ሰብ መዚ ሰራዊት ምክልኻል ሱዳን ዝርከብዎም ወታደራት ከም ዝሞቱን ንብረት ከም ዝዓነወን መንግስቲ ሱዳን ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስትር ዓብደላ ሓምዶክ ቤት ምክሪ ሚኒስትራት ሃገሩ ኣብ ጎኒ ሓይልታት ሰራዊት ምዃኑ ከም ዘረጋገፀ ገሊጹ መንግስቲ ሰራዊት ሱዳን ዶባት ሃገር ክሕሉን ዝኾነ መጥቃዕቲ ክከላኸልን ኣብ ዘኽእል ዓቕሚ ከም ዘሎ ምርግጋፁ ብምሕባር ድማ ነዚ ሰራዊት ከም ዝድግፎ ድማ ኣፍሊጡ ኣብዚ ጉዳይ ንውሃቢ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣምባሳደር ዲና ሙፍቲ ሓቲትናዮም ስጉምቲ ወሲድና ኢና ስጉምቲ ስለ ዝወሰድናዮም ንሶም እውን ዘውግዑ ዘለዉ ንሳቶም ንዝመፁ ስደተኛታት ንምሕላዊ ንኣቲና ዘለና እዮም ዝብሉ ይኹን እምበር ኣብቲ ቦታ ንሱ ስደተኛ የለን ትኩረት ሰራዊት ኢትዮጵያ ኣብ ካልእ ምዃኑ ፈሊጦም እዮም ኣብቲ ቦታ ዘሎ ነገር ንምውሳድ መፂኦም ንዕው ኢና ወቂዕና ኣብዚ ሕዚ ሰዓት ወታደራት ሱዳን ናብ ደቡብ ኢትዮጵያ ከም ዝኣተዉ ድማ ኣምባሳደር ዲና ሓቢሩ መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ክልል ትግራይ ሕገብ ዘፈፅመሉ ንዝሰርሓሉን ግዜ እዩ ዘሎ ኣብዚ እዋን ላዕለዋይ ኣመራርሓ ሱዳን ዘይኮነስ እቲ ኣብ ታሕቲ ዘሎ ኣመራርሓ ትኩረት ሰራዊት ምልሻን ምምሕዳርን ኢትዮጵያ ኣብ ካልእ ከም ዝኾነ ብምርኣይ ኣብ ኢትዮጵያ ዕግርግር ንምፍጣር ናብ ዶብ ኣትዮም ከባብታት ንመሓዝ ፈቲኖም ሰራዊት ሱዳን ዶብ ኢትዮጵያ ጥሒሶም ብምእታው ኣዝርእቲ ሓረስቶት ኢትዮጵያ ናብ ምዝማት በፂሖም ነይሮም እዚ ድሌትን ቅዋምን መንግስቲ ሱዳን እዩ ኢልና ይንኣምንን ነዚ ንምምካት ስጉምቲ ወሲድና ኢና ይኹን እምበር ብወገን ኢትዮጵያ ጥፍኣት ከም ዝተፈፀመ ካብ ታሕተዋይ ኣመራርሓ ፀብጻብ ብምውሳድ ቀዳማይ ሚኒስትር ዓብደላ ሓምዶክ እውን ተመሳሳሊ ይዛረብ ነይሩ እንተኾነ ምስ ኢትዮጵያ ናይ ምፅላእ ድሌት የብሉን ኣብ ዝሓለፈ ናብ ሃገርና መፅኡ ምስ ኣብይ ኣሕመድ ፅቡቅ ስምምዕ ገይሩ እዩ ተመሊሱ ምስ ሱዳን ዘለና ርክብ ፅቡቅ እዩ ኣብኡ ምድፍፋእን ምጉናፅን ኩሉ ግዜ ዝነበረ እዩ ሕዚ እውን እዚ ተደጊሙ ሓይልታት ሱዳን ክንደየናይ መሬት እዮም ካብ ኢትዮጵያ ወሲዶም ንዝብል ሕቶና እንትምልስ ድማ እቲ ስፍሓት መሬት ክንዲዚ እዩ ዝበሃል ኣይኮነን ይኹን እምበር ዋላ ሓደ ሜትር ይኹን ናብ ደቡብ ኢትዮጵያ ክኣት ኣይኽእሉን ኩልኩል እዩ እቲ ብሰራዊት ሱዳን ዝተወሰደ ቦታ ተመሊሱ ድዩ ዝብል ሕቶ እውን ንኣምባሳደር ዲና ኣቕሪብናሉ ኣብ ውሽጢ ደቡብ ኢትዮጵያ ብምእታው ዝሓዝዎም ቦታታት ኣለው ግና ክልቲኦም ኣመራርሓታት ብሕጋዊ መንገዲ ስለ ዝተዘራርቡ ይምለሱ ኣለው እዮም ሱዳን ብሰንኪ እቲ ኣብ ትግራይ ተወሊዑ ዘሎ ኩናት ካብ ትግራይ ሂወቶም ንምድሓን ዝሃደሙ 50,000 ስደተኛታት ብምቕባል ኣፅሊላ ትርከብ እቲ ኣብ መንጎ ሓይልታት ፌደራልን ሚልሻ ክልል ኣምሓራን ምስ ሓይልታት ትግራይ ዝካየድ ዘሎ ውግእ ድማ 44 መዓልታት ኣቑፂሩሎም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣማስዮ ኣብ ትዊተር ኣብ ዝለጠፈ ፅሑፍ መንግስቲ ኣብ ደቡብ ኢትዮጵያን ሱዳንን ምስ ምልሻት ከባቢ ንዘጋጥመ ክስተት ብቅርበት ይከታተለሎ ድሕር ምባል ከምዝኣመሰለ ተርእቶታት ኣብ መንጎ ክልቴን ሃገራት ንዘሎ ምትእስሳር ከም ዘይበትኽ ገሊጹ ኮሮና ቫይረስ ንዓለም ምሰጥቃዓ ዝበዝሓ ሃገራት እቲ እንኳ ኣማራፂ ምክልኻል ምዃኑ ብምግላፅ ናብ ፍፁም ዕፅዋየን ኣትየን መንግስቲ ኤርትራ እውን ብዘይካ ምርጋጥ ካልእ ኣማራፂ የብልናን ብማለት ተሪር ዕፅዋ ኣዊጁ ብፅኑዕ ከም ዝተዋፅሮ ፀብፀባቱ የርኢ ከም ውፅኢቱ መጠን ዝርግሕቲ ለበዳ ኣዝዩ ትሑት ከም ዝኾነን ክሳብ ሕጂ እውን ኣብ ኤርትራ ብኮቪድ ዝተመዝገበ ሞት ከምዘየለ መንግስቲ ሃገር ይገልፅ እቲ ለበዳ ኮቪድ ንምክልኻል ዝተኣወጀ ዕፅዋ ግን ንሽቕለትን ንግዳውን እጥፈታትን ስለ ዝደረቶ እቲ ሕብረተሰብ ኣዝዩ ተሓስዩ ምህላው ካብ ስርሖም ዝተሰናኸሉ እዩ ዘረቡ ሓፈሻዊ እቲ ኩነታት እንታይ ይመስል ንመሳርሕትና ተስፋ ኣለማርኣያ ኣዲመዮ ኣለኹ እወ ካሕሳይ ከምዚ ዝበልካዮ ቅድሚ ኮቪድ ምምፁ ኣብ ዝነበረ እዋን መንግስቲ ኣብ ሓደ ከተማታት ድኳን ሕድሪ ዝተባህለ ትካል ብምኽፋት ከም ማሸላ ዘይቲ ሽኮርን ቀጠፍን ዝበሉ መሰረታውያን ሃልኽትን ካልኦት ነገራትን ይዕድል እኳ እንተነበረ ዳሓር ግን ብፍላይ ኣብ ገሊኡ ከተማታት ንኣዋርሒ ስለዝተቋረፀ ህዝቢ ተጨኒቑ ምህላው እዮም ነበርቲ ዝገልፁ ደረጃ ቁጠባእቲ ሃገር ትሑት ብምዃኑን መንግስቲ ንዜጋታቱ ዝገብረሎም
كمزي اب كالوت هاغرات زغبرو زلوا فلوين حوتوت ناي لبدا حاجز بزي مهلاو حزبي اب كبيت سغم كم زلو يو زغل زلو نابنت حدا ني بي بي سي استزارب منشي كابيرترا كابزين سرحا وارح كوينو قلعو حزنان غبرو چنقنا يلو ناكال اب اسمرا تاكسي بممرح يوتو زمرح سعيد تبهله دما تي اواجات عطوا ابنابرو بخبيت كم زحاسيو ززارب نسو كمزبلو منغستي بغيزيو سغمتتا سلازوسدنت حمام مابغدالو حغازي نيرون تخونه تا اواج عطوا حساب حجي سلازي تلعله بوغنين زحالفت شعت اوارح بزي سراح دو يللخو كبل كاب سراح دو مبالو اب هيوتو خبيت صات خمز فطرلو غليصلنا تسفالم بزيكا بفلوي فقاد زنقساسا تشكركرتي سلازيلو اتزعابي يصغم كوينو زلو يكبحالي قال نعمنت اب عدابيتو تنبر ممهر ملئت استبحالت زيكا ورادتا مسحنما ناب صرغيا وصيا اسبيزا صينا ناب كتمات خيل زنبرت كاروسا مالت عربيا لمينا ناب حكمنا كمزو وسدتنا يا تزارب اغلوت حزباو منغو عزيا بزي محلاو سبنا غداس نغر باغرو ببشكلتان بعربيان كغواز كم سجدد يا تحبر هو كم زبل كيا خحساي ايرترا بسغات لبدا كوفيد اجوا خابت وج حساب حجي من قصاص تشكركت يا افقدتن كلنا بلا يبرس كتما اسمرا زنقساسا زركابن مكاين كاب زملكوتا اكل فلو فقات كرهبالون ولا ونا بيتو كلته مكان زلو رخب صدرا غالوم حرسي تتحيزا وي كبابالوم حكمنا خبص انت دليو فقات زلوون مكان تزيرخيبو بكاروسا انقساقس يزددلو قنتات يزلو تسفالم تخال غداي محبراوي متخباب زبنه كوفيد 19 تزملكاتيو قدمي كوفيد نابنت اب كتماات ايرترا 7 ميتو اللوز بحال مغرب اوتوبس تخونات يريون اب قطرات كقبر زو حزنيرو حجي اب وان كوفيد كن مستاريسا حيزان اب قطرات تغواز مكينا 57 طرايوم كسنيو زفقد تسفو عالم سلاز حبكانا حبريتا نمسكنكا أبير تراب موشب مأخلاتن مغشاب زنقلو سباتن بزتقبرة مرمرا سلاسة حدست بكوفيد 19 تلفو سبات كم زرخبت قليصة كالوت شمون تحمومات نتس أخوينوم كم زدفانو زيقالس أمينستريت عنا تحاقر تغلال لاب تحاقر كوفيد 19 ترخبوم سبات شو عاتم 24 حدن كم زبسحو حبيرون أوروبا وحبرتن إتيوبيا زمدوهم 12 مليون دولار داقف باجت كتسان حموسانو كنو كم زيكونا كنو عبزي كونا قمقام سمسرته يكبل منغس إثيوبيا كريتو غاليسو أفنيا منسر قدرات وزايا مباسادر دينا ومفتي نمي بيساب زحاو وحبريتا اتحبرت نتوستانز بس حالو عقباب نتوناتات بزقباء كابزي مغنزابيو يلو لعلو عيبيت فرد فدرال مدوب مقابا ايال داتا بولتكينيات جوار محمدن بكالا قربان عبزل لوو مقابا اياك التأيسلوم نزاق ربو حتو نسيقو ازوم بولتكينيات ابتحاقر بزل لوو بولتكاو تساتفو كمون قبل اليوم سفيحنا يمرا خبزوحان وفري كايد بمهلو نابيت فرد مخاد كم سقاهم بمقلاسيوم نزحتو قريبوم اسلامو قجل لبوكو حرام فيديو نايتوم زيج اويوم لألي سلسة ميت تمحارو زرقيهو اتوم اودات عبراخا خوينوم سرايت نايجيريا نعوم نمركاب زا كايدو زلو زعرتات دو كبلوك لمنو ابت فيديو يسمعو اتو قجل لاب كلتشان اسرت اربعتنون استات سلسة ميت اوال تمحارو جاويو منبارو يذكر بوكو حرام سمو جميرو انصار زمناو تمهرت مخاني فلت تجاويو ناب حاجروز توسيدا فلوت رواندا وتطباق مسلات نونان ناي تاز غواز لاز نبرا ناي غريخ نفاريت ناب بيت فرد خيسو اتي ابتي ناي شانچ اتميتن تيسان اربعتن جاملاو مصنات عليت رواندا سبات بمدحانو بهوليود كي ترفا فيلم استسرحالو بول روسا ساباغينا نابرون دين ناي شانكلويو اب دبي تجاويو مس اشبر تركبالو زبل كسي بمنغست رواندا قريبو لولو أبي تيبيا بمونغو حيلتا تقرأين فيدرالين كونات كابزو اللع لألي أربعة معالتي غيرو لو بات كونات زيادة كابز تحاسيا كتماتات حانتي زخونات كتما حمرايا أب كتما حمرا هوسبيتال كحسيا برا سمويا حكمنا زخونو أبزقوان أب سودان أما عسكرات دنيا زركبو أزراري منالونا بزعباتي زحابو مسكرنات باريهو تكتاتي الولو باريهو كابزو مسمويا حكمنا زرخبنايو حبريتان تايز مسل حرايمو كحساي ارميناتوم سمو حكمنا زبل وحساب كدمتا وي حمورا مالت اب معراب تگراي اب ايتيوبيا مالتيو اب جاس سودانن اب ايرتران زداو تركب ناي نغدي كتمايا ازوم كلته بي بي سي اب سومنزي كاب سودان معسكرات زراربوم كلته سمو حكمنا اب كتم حمورا هوسبيتال كحساي اب رايوم صرحو نيرو مالتيو تخينات مستجمره اب كتم حمورا فلما كاب تگراي يكون كاب سراويت مكلخال ايتيوبيا زقوسلو وتحدرات ويكا حيلتات
عطوقات مالتي حكمو كم زنبريا مزقلتو انتخونا قن كاب شنخ مبرق مالتون كاب سراوي إثيوبيان كم اون كاب شنخ سمين بوغن إرترا كبرتي برت متوقات كم تجمرو كاو دما بسنكتهم تتوكس خبرت برت ولو محلتي توصل زنبرا بزحات كاب حمورا نابتي مستوم زحكمو لزنبرو هسبيتال كحفايا برا كمت وببازحي كم زنبريهم قلت أم مالتي سلازي نابنا الدكتور تيدروس تفرق هم زقلت أم بحر كوينو أبنا مجمرا معلتي توصل زنبرا لبيزي سلما سبعا حموشتن سبات قصيلون كم زمتون كاو قن كافتون زمتو تم عسر تشو عسر كان مجمرا معلتي زموتو سلما وين زيقاتات مخوانا مزقلت فتحالي قد كا نتباحيتو دكتور تيدروس تفرق هم زقلتو كافتون نتباحيتون اتم شمون تم بقنا كم زمت زيمون كلاتهم سلما وين زيقاتات مخوانا مزقلت فتحالي نبي بي سي شموخن عقبو زحبرنا ميديكال دكتور حكيمون أبتيناي مجمرا معلتي قذاب كبر تبرت نورو جيزي مالتي فلما خلتني السبات مجئ من باروم كبعتهم فتوم حمسة كم زموت إيو زقلت زيئتهم كلاتهمون فلما ينزيقاتات مخانون يزقلت في مغطال كحساي زوم كلت سموية حكمنا ملو معلتي كساب ساعات أربعة دبنا يتبقى قطع ترامشات مالتي تحكموا وعيلوم أمسيوم ده حرق اللي تتخصي زيادة نبر تأس لازمتها فتوم نسوهم زحكموهم زنبرو بخبك تبرت توق سلما ينزيقاتات عبتراكترات كي ترفت عينوم ناب أدباي تبعال أدباي 5 كيلومتر خف مرار حقات ركم مالتي ناب واحد كلينيك سلزلنا أوسيدنا يوم زبل حبريتي أمن زيدي سيبون مالتي ده حراب أدباي توق ونأي تبقى مكلا كاسراوي فتوقعاتهم استوق سلزنورنا عاتهم نحكمون كمزو على ده حراب ناي منقستي فيدرال سراوي نتوم ناي بعلم فتوقعات توق مالتي وسيدهم ده حرنا بسلمان زي قاسات أو أدباي كتوكوس سلزجمرو ناي بعلم نحن نتكبلو كاب أدباي وديهم أبا حدا جاكا تحابيهم دحر متنا دحرق متنا معلتينا في سيدان كم يستقرون بجلتو كحتاي بريو زوم حكايم كاب زنقرونا توم قدعات كم عينت محسيت زنبروم يمنيروم قرمو موقع حسين عالنا الدكتور تيدروس تفرع عن دي بي سي كم قلت ان بحر كوينو توم زحكمون زنبرا بحرونا في سودان كيدو زحكمون زنبرا عينت تحكمتي سلاموين مالتيو ببلحت نقرات بباباتر السوق وخمس غنم في اللي توم ببلحت نقرات سوق عن زولهم كاب كاراون العلي عميق بزخون في موقعتهم عزيو كاب كاراون زايد عينت بلح نقر كم زتوقعي وقليت زلو اتخالي شموخ نحك وزحبرنا دكتور كم قلت ان بحر كوين دماء في اللي اثنين جمرا معلتي حانت ادب ناي ودع موتر سايكل تطعينا خمس متطن تحرك ناي كبدا مولو اتماعناتو انا بدق وطيئو ناي مجمرا قداماي رديئت غيرو لا تحرك انت خونتا تلزقات اما ناب السودان هادي انوعلو هاديمو سلزي اتا ادس بدحري تعارة تقوون مو يتازب انوعلو كتاب حج او مرؤو زي في التذكر خمس خونة يزقلت مالتيو اشي بريو ام وداتا حجي زوم حكايم اب كم يكون هات هلو اتوم حكايم كابتون مجمرتان اب سودان تفقرو سلاموت سدتنياتات يميرهم افتي سلاما اوان نبعلاتهم اون سدتنياتات كخون يميلهم زيت اتقبيو نقر كم زنبرن دحارقن نبعلاتهم اون كابتون كابتقراي تسديدهم اب سودان زاعتو بفلاين اي موقعاتن كالوت نزنورن تقم ولاكو اخو المستار حساب تزيح اللهم بتزلو نايك قداما اي درجة رديئت يهبو كم زلو ام نديبي سقالي اشي مسكنك باريهو يغني اللي ورتها بالليك حسن